پاکستان ءِ اولی سیٹلائٹ مشن چاند ءِ سرا رادگ ءِ تیاری سرجم کنگ بوتگ۔ 3 مئی ساعت 12 ءَ پاکستان ءِ اولی سیٹلائٹ مشن چاند ءِ سرا رادگ بیت۔ اے موہ ءَ ڈاکٹر کرم ءِ گوشگ انت، سیٹلائٹ آئی کیوب قمر ءِ لانچ ویب سائٹ ءَ لائیو ٹیلی کاسٹ بیت۔ آئی ءِ گوشگ انت کہ ایشی ڈیزائن چین ءُ سپارکو ءِ کمک ءَ چہ تیار کنگ بوتگ۔ ڈاکٹر کرم خورشید ءَ گوشتگ کہ چاند ءِ عکس زورگ ءِ واستہ آئی کیوب قمر ءَ دو کیمرہ لگتگ۔ پاکستان ءِ اولی سیٹلائٹ مشن چاند ءِ سرا رادگ ءِ تیاری سرجم کنگ بوتگ۔ 3 مئی ساعت 12 ءَ پاکستان ءِ اولی سیٹلائٹ مشن چاند ءِ سرا رادگ بیت۔ اے موہ ءَ ڈاکٹر کرم ءِ گوشگ انت، سیٹلائٹ آئی کیوب قمر ءِ لانچ ویب سائٹ ءَ لائیو ٹیلی کاسٹ بیت۔ آئی ءِ گوشگ انت کہ ایشی ڈیزائن چین ءُ سپارکو ءِ کمک ءَ چہ تیار کنگ بوتگ۔ ڈاکٹر کرم خورشید ءَ گوشتگ کہ چاند ءِ عکس زورگ ءِ واستہ آئی کیوب قمر ءَ دو کیمرہ لگتگ۔